Welcome back ناظرين خبرن جي شروعات ڪنداسين هن اهم خبر سان ميرپور ماٿيلي ۾ ڀاڻ جي بليڪ تي وڪرو خلاف آبادگارن جي احتجاج جو ايس ڊي ايم نوٽيس ورتو آهي. آبادگارن جي احتجاج بعد ايس ڊي ايم نوٽيس ورتو آهي، ڀاڻ بليڪ تي وڪرو ڪندڙن خلاف ڪارروائي جو حڪم ڏنو ويو آهي. اهم خبر اوهان کي ڏيون پيا ميرپور ماٿيلي ۾ ڀاڻ جي بليڪ تي وڪرو خلاف آبادگارن جي احتجاج جو ايس ڊي ايم نوٽيس ورتو آهي. آبادگارن جي احتجاج بعد ايس ڊي ايم نوٽيس ورتو آهي، جڏهن ته ڀاڻ بليڪ تي وڪرو ڪندڙن خلاف ڪارروائي جو حڪم به ڏنو آهي. اهم خبر اوهان کي ڏيون پيا ميرپور ماٿيلو ۾ ڀاڻ جي بليڪ تي وڪرو ڪندڙن خلاف آبادگارن احتجاج ڪيو آهي، ايس ڊي ايم نوٽيس به ورتو آهي، آبادگارن جي احتجاج بعد ايس ڊي ايم نوٽيس وٺندي ڀاڻ وڪرو ڪرڻ وارن تي ڪارروائي جو حڪم ڏنو آهي. اهم خبر اوهان کي ڏيون پيا ميرپور ماٿيلو مان ميرپور ماٿيلي ۾ ڀاڻ جي بليڪ تي وڪرو خلاف آبادگارن جي احتجاج جو ايس ڊي ايم نوٽيس ورتو آهي آبادگارن جي احتجاج بعد ايس ڊي ايم نوٽيس ورتو آهي ڀاڻ بليڪ تي وڪرو ڪندڙن خلاف ڪارروائي جو حڪم به ڏنو آهي. اهم خبر اوهان کي ڏيون پيا ميرپور ماٿيلي ۾ ڀاڻ جي بليڪ تي وڪرو خلاف آبادگارن جي احتجاج جو ايس ڊي ايم نوٽيس ورتو آهي. اوهان کي ٻڌائيندا هلون ته آبادگارن جي احتجاج بعد ايس ڊي ايم نوٽيس ورتو آهي ڀاڻ بليڪ تي وڪرو ڪندڙن خلاف ڪارروائي جو حڪم ڏنو ويو آهي. ميرپور ماٿيلي کان اهم خبر اوهان کي ڏيون پيا ميرپور ماٿيلي ۾ ڀاڻ جي بليڪ تي وڪرو خلاف آبادگارن جي احتجاج جو ايس ڊي ايم نوٽيس ورتو آهي آبادگارن جي احتجاج بعد ايس ڊي ايم نوٽيس ورتو آهي ڀاڻ بليڪ تي وڪرو ڪندڙن خلاف ڪارروائي جو حڪم به ڏنو آهي.